گورک هل اسٽيشن دادو شهر کان اولهه طرف جوهي واهي پانڌي روڊ سان 94 ڪلوميٽرن جي مفاصلي تي واقع آهي. سيوهڻ شريف کان اولهه طرف 140 ڪلوميٽر ۽ ڪراچي شهر کان 450 ڪلوميٽر جي مفاصلي تي واقع آهي. کيرٿر جبل جون بلند ترين چوٽيون جيڪي سمنڊ جي سطح کان 5000 کان 8000 تائين بلند آهن. جڏهن ته بلوچستان جي گادي وارو شهر ڪوئيٽا سمنڊ جي سطح کان 5400 ۽ ملڪ جو اهم سمجهيو ويندڙ تفريحي ماڳ ڪوهه مري جي بلندي 7000 فوٽ آهي. دنيا جو سڀ کان مٿانهون شهر ڏکڻ آفريڪا ۾ آهي، جنهن جي اوچائي سطح سمنڊ کان 3631 فوٽ بلندي تي واقع آهي. جڏهن ته گورک جي تعمير کان پوء دنيا ۾ سڀ کان مٿانهون شهر گورک سنڌ ۾ شمار ڪيو ويندو. جنهن جي سطح سمنڊ کان 5889 فوٽ بلند ترين هنڌ هوندو، جنهن کي بلندي سبب عالمي اعزاز پڻ هوندو. گورک سهڻو، سائو ۽ خوبصورت علائقو آهي، جتي جون جولاء جهڙي سخت گرمي جي مهينن ۾ به 22 کان 26 سينٽي گريڊ موسم رهي ٿي. هتان جا خوبصورت نظارا، من موهيندڙ موسم، دلفريب منظر، اداس ۽ مرجهايل چهرن کي هڪدم خوشين ۾ آڻي ڇڏين ٿا. هي وڻندڙ ۽ دلچسپي سان ڀرپور تفريحي ماڳ ٿي سگهي ٿو، پر هن تفريحي ماڳ سان به اهو ئي مسئلو آهي، جيڪو هر مامري ۾ پاڻ سان ٿيندو پيو اچي. يعني هر مسئلي ۾ سياستدان جي بيجا مداخلت ۽ سياسي ڪميشن ۽ ڪرپشن آهي. هاڻي سنڌ جي تاريخي حيثيت رکندڙ تفريحي ماڳ جي ائين لاوارثي سمجهه کان ٻاهر آهي.